هيڏانهن. ها. مان جيڪي توهان کي ڪلهه 5000 ڏنا نه، اهي واپس ڏيو ۽ مون کي شاپنگ تي وڃڻو آهي. اڇا هو 5000؟ هو ته لڳي ويا. لڳي ويا مطلب ڪٿي لڳي ويا يار، منهنجا هيا، منهنجا پئسا ڇو خرچ ڪندا آهيو جيڏي مهل. پڇيائين نه ڪٿي لڳي ويا. ڏس ڪلهه مان ويم دوستن سان روٽي کائڻ، اتي اها ڳالهه نڪتي ڪي بل اهو ڀريندو جنهن جي گهر واري وڌيڪ سهڻي هوندي. سڀني پنهنجي گهر واري جا فوٽو ڏيکاريا، جنهن ۾ تون وڌيڪ سهڻي نڪتي آهين. بل مون کي ڀرڻو پئجي ويو. هلي ويا نه منهنجا 5000. هي ته ڇڏ، اڄ وري پيا چون هلڻ لاء. ها، مان نه منع ڪيومان، 5000 وري لڳائي کڻا منهنجا. ڏي وڃو، مان ٿي ڏيان 5000، کٽي ڏي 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 ڏي، ها ڏي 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 ڏي. ٻڌ رميش، هيء بندوبست اڄوڪو به هلي ٿو نه.